رب العالمین دا صفت شو دا اللہ دپار ذکر زیر دبے ددی آیت موید ہر آیت عنوانی کا ددی آیت عنوان سرے ددی لفظ آغا دے استدلال دلیل اول تپار دا مسئلے دا الحمدللہ دمخ کی دائے دلیل داول دلیل دے نحو کے قانون خلے آغا حکم چی مرتبی پیو موصوف بے صفت باندے دا صفت علتی دپار دے حکم تو وہ اکرم زیدن العالمہ اکرام کو تو زید چی عالم نے وہ سلسلوی دا علت سے دپار دے اکرام کا دار شرجامی شرح عبدالغفور کی لکلی ہے رب العالمین سے زکم دلیل والے علت ورطوالے عدی دمقیمو استدلال ہوئی بے اسماء اللہ و صفات استدلال برداشتن طول عالم پر تربیت کی اللہ تعالیٰ تا محتاج دے طول عالم خالق دے مالک دے رازق دے مدبر دے اصلاح کون کے حفاظت کون کے طول موجودات ہو لیکن اس طرف معنی راجی تو لازم داشو چھ صفات دو الوہیت بم صرف اللہ نہ ہوئی کر دعوی نہ کہی شی پوری خود اللہ کھانا پینا ساڑے دگر و سونا سرنداز دگر ان دوئی خدایوا سرنداز نہیں ہو اور تب شرائیں نہ خود ویسا تب چا کرش کو روڑا ویل تا پڑ گیا تو چھت تیرے اگر ہاں بل چا کرشی تو دانم سرنداز خود سرنداز کرتے رہو آئین دوتی خاکانا پینا ساڑ دیگر سونا سرنداز دیگر اور اس کی ماں کرو دکی سرنداز کرا اور اس کہہ دیا اللہ حمدیون دبل چا کوائے بے انصاف مخلوق دے دیکھا مشرک دل و ظالم دے الشرک ظلم و نازیم دادا سی دلیل عقلی ہے کہ سلیم عقل والا دا خبر منی رب العالمین صفت چرے مشرکان منی کر اور قرآن کی صورت مومنون کی بیاو گو رہے شپگت یا کی واتیا کی دائے مضمون دائے دین تپوسو کا من رب السماوات والارض آسمان دزموں کو رب سوگ رہے ایوہ اللہ خصوق دے رب العرش الکریم در رب دا عرش سوگ دے ناغیب اللہ معلوم شو مشرکم دا خبر منی چھ رب العالمین اللہ جو ان دیتے استدلال اگر چھ عقلی استدلال دے بسم اللہ لیکن تسلیمی دے خصم منی ذکر قرآن کے اللہ دلیل پیش کرے تفسیر رب و بیاد العالمین ربن صفت مشبہ اور توحید تربیتنا فعل لفظ صفت مشبہ مرادی سو گوینا ربن پخپل مصدر دے خدومہ چی مبنی للفاعل دے تربیت کو ان کے وماخوذ دے دا تربیتنا تربیت پر عربہ ایک زندہ ہوئی راغب انشاء شیء حالا فحالا الى حد التماس شتول اسی لگ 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 تریش تمام طور سے تربیت ہوشو بیزائی ہوئی تبلیغ شیء لا کمالی شین فشین کیوں مانا شیخ پل کمال مناسبت رسول لگ لگ مانا تربیت سی پیدا کول انشاء من پیدا کول شکر پیدا کول لو یول کمال مناسبت رسول پا دم دما دی مجموعت تربیت ہوئی دامانم سر اس پختوں کیشتا بلے جواب کیشتا کر وہ صرف پالون کے ہوئے پالون کے دیر ماننا نہ پاتش نمالوم اس تربیت پاسل کے دو سیزن جوڑ دے اول دو سیزن دی
اساسی بنیادی یو د پالنې سيزونه پیدا کول سره دی ګوري هغه سری باران را اورول د خوراک اوس کا سيزونه پیدا کول د اسمان د بوټي د اسمان د باران اورول مکه نه بوټي رېستل میوه وغیرہ ان او تاسو شو دیتوي د پالن سيزونه پیدا کول دارنګ په انسان او حیوانات کې د خوراک او اسکاک آلات او اسباب پیدا کول شونډه ورکړي جبه ورکړي غاښونه ورکړي مړ او معده او خېټه دا چې نه تربيت کې فدی گاول معنی د خلق دا او خلق او اشیاء تربیت دویم پدان سيزونه کې اثر پیدا کول خوراک او اسکاک په سيزونه کې اثر د مړېدو پیدا کول بدن کې ترقی پیدا کول صحت ورکول دا ټول چې راجمع کې نو دې ته وی عربه کې ربوبیت او تربیت دې معنی پښتو کې نه کی لفظي معنی چوته چې لفظي معنی ځکا سبو کې بس تعبیر و صرف کو پالنه کوونکې با خبر او تصور کې راغلي دانه چې تغریزه ته وي چې پالنه خوستا استاد هم کوي مور پلار دې کوي ډوډۍ دل وروړي پخې دا وی کم ده وای موږ ربانه صرف پالنه نه کوو دا مخکنه جسم فکر دې پکې راو پکې راوړي ټیک د مور پلار ډوډۍ درکړه تعالی پخړې درکو پیدا کړی شاده دا الله پیدا کړی او مقام ته بوس دا معنی ربون سورۃ شعراء کې دې تفسیر شتا ابراہیم علیہ السلام نے نقل دا تو یان تدواتیا بورے رب العالمین الذی خلقنی فیہدین دس شروع یا تسلونه ذکر کړي دا صفات چې پچا کی اول سره خلق تیتر رب ویلی کی رب دې تفسیر القرآن بالقرآن سورہ شعراء واقع ابراہیم علیہ السلام کی تفسیر دے ربن دارنگے دا تربیت مواد صورت واقعہ کی تا 50 نظر ہویا پورے اول خلق گورا افرائیتم ما تمنون انتم تخلقون وام نحن الخالقون منی نطفہ پیدا کولو دینا یا انسان جوڑ تاسو کولیش تاسو باباگان کولیش انتم کی باباگان ہم داخل نشی کولے افرائیتم ما تحرسون کروندے او غلیش تاسو کرے راستو کی تاسو لستو کی رازر ہو نہیں افرائیتم الماء الذی تشربون او بچ تاسو سکے او پائے بانے اوڑا ماوا گئے بغیر دائن ڈوڑا نشے تیرولے پخکڑیم بکی کوائے دا او بدل اشارہ لے گئی افرائیتم النار التي تورون او اور دے تاسو پائے ڈوڑا پخکڑی پخوائے لنگر دا اتھوئی گا لنگر تاثر سوک در کی حاصل دا سور واقعہ دا ہے تاد صرف دا انسان ربوبیت ذکر کی نو خلاپر العالمی دارنگ صورت عبسہ اتلو سیات نو گو رہے فَلْيَنْظُرِ الْإِنسَانُ إِلَىٰ طَعَامِهِ و انسانا اخپل تام تا ہوئی لگو گو رہے داستا مدرسہ دا داستا ڈوڑا ہے پدی بانے رب پی جندری کی حقوق گو رہے فَلْيَنْظُرْ دائی تفصیلی بیان کرے گا انا سببنا الماء سببا بری نوبر آلے اخکتنا زمکا موچولا بوٹی تیم پیدا کرم میوے غلی وغیرہ تاسو خورای تاسو ساروی اخوری سارون بیاتا پی اخوری تفتول چی قرآن کی رائے جمع کے دیتوی تشریح در ربوبیت تاسی شرح بلسوک نیشی کولے سنگ چی قرآن کرے دے سمین علینا بیان ہاں رب پا لغت عربی کی بیاڈے رمانی ہے لغت عربی لسان العرب کی لکری
قاموس بعد تفسیر قرطبی میں لکھی مالک تم ہوئی رب، سید تم ہوئی سردار، حاکم تم ہوئی، انتظام کون کی تم ہوئی، مصلح تم ہوئی، اصلاح کون کے، راجم کون کی تم ہوئی، پالن کون کی تم ہوئی، دیو حال نبل حال تنقل کون کی تم ہوئی، رب کل معبود تم ہوئی، صرف معبود، انعام کون کی تم ہوئی، رب کل صاحب تو ہوئی. دا مختلف معنی ایلی کری قرآن کریم کے مکلدے پا مختلف معنی راضی، کلد سید مولا پا معنی راضی. سورہ یوسف کے 2 خیال، کلد مالک پا معنی معنی راضی. سورہ نمل یو نوی آیات کی، سورہ قریش دریم آیات، رب ھذا البیت مالک. خزی اور خبریں مک گئے تھا سوے غلی کے سو خبریں کے ماند مسلح و دناسخ عمراضی سورت ہود کی، دا حاکم پمانم راضی سورت آل عمران کی، ارباب تیوتری اختیار مند حکم، پالن کون کے مراضی سراجی اور بدو ربکم، دا معبود پمانہ مراضی سورت آل عمران یو 50 کی. دا ٹول معنی دا اللہ پبارک کی بالکل حق دی صحیح دی. مشہور معنی کہ شو پالن کون کے گئے، والا تفصیلی معنی سر پالن کون کے. العالمین لفظ دے، عالمین جمد عالمن دا. عالم پر لغت کیا غصیص سویلی کی چی بل شیف معلومی یعلم بیش الاخر نخچ ورطوی علم و عالم و علامت علامت مرتوی. دا متن لغت مانا دیتی متن لغت. وعرف دا عربو کی عالم ستوی جمیع ما سوا اللہ، دا اللہ نے سوائے چی سمرہ مخلوقات دی، سمرہ سیزونی دیتو تعالم ہوئی، ملائک دی، انسانان دی، پیریان دی، حیوانات دی، جمادات، نباتات، مائعات، اسمان نظم کی وغیرہ ٹول. قرآن تو اس لرشا تفسیر القرآن بالقرآن. سورت شعراء کی دا موسیٰ علیہ السلام واقعہ ہو رہے ہیں، سلیری شاعت تو شپگی شاعت ہوتی شاعت. فرعون پاگل ہو پا عالمین نہ پیدا. موسیٰ علیہ السلام تو ہی ما رب العالمین. موسیٰ علیہ السلام پوئے کئی جی پاگل تو مضاف لے نہ پیدا پا مضاف کے پاس گئے مضاف لے نہ اولیس دکا. موسیٰ علیہ السلام تو عالمین تشریح کی ہے، طرف تشریح نہیں گئی. معرفت دا مضاف کو مضاف لے بنائی گا. غلام زید والے بھی زید خوب بھی جائے گا. داروس و تفسیر آقد عالمین و تکڑ ہے کہ عالمین ستوی اسمان نظموں کو توئی ما بین توئی، عالمین ستوی تا توستا مشران توئی، عالمین ستوی مشرق و مغرب و دے ما بین توئی. ستی بار کشت بار نشو رد کی پا فرعون پا نظر ستا پا نظر کی عالمین صرف مصر تو یو پاگل نا مصر تدبیر کہتا ہے ذرا بین تا عالم لی دلے نہ لے تو کوئی چندخی ہوئی بار نہیں دلے اب باری چالے ہوئے زم نور کولا سو کی بار نہ پرے ہو. قرآن کریم کے عالمین چلے دیر افراد ذکر کی رب اللہ طرح مختلف آیت نہیں. کل راجی رب موسیٰ و ہارون تدو مضاف لے، کلگی رب العرش الکریم، کلگی رب السماوات والارض وما بینہما، ربکم ورب آبائکم الاولین، رب المشرق والمغرب، بل ذوی رب المشارق والمغارب،
بل ذوی رب المشرقین و رب المغربین، بل ذوی رب العزت، بل ذوی رب الشعراء، بل ذوی رب الکعبہ، بل ذوی رب هذه البلدہ، آخر کی فرمائی رب الفلق اور رب الناس. دا ټول تشریح رب العالمین اعتراف. دا ټول عالم په تربیت کې، په پیدائش کې، په ترقی کې، په حفاظت کې، ملکیت کې بس یو الله ته محتاج دی. امانش ما یو سوال کې چې عالم کو په خپل زمانہ مفرد نو د جمع سره راوړل عالمین. مفسرین جواب کی عالم کے اصل کے اجناس بھی ہوگا تو تاکید دپا رہے ہر یو جدا جدا شمار. عالم اعلی، عالم الاسفل، عالم الحیوانات، نباتات وغیرہ وغیرہ. جمع ذکر اور جیٹول تو شامل شی. اور دا دلیل بڑے چی دا ټول عالم پخپل اللہ حمد ہوئی ہمونگے اورونا لیکن لا تفقہون تسبیح من شیء لا یسبح بحمدہ. سورہ اسراء کی ہوئی گا دا ټول موجودات دا اللہ تسبیح دا اللہ حمد ہوئی مون پائے نہ پوئی. دا ولنے دلیل عقیدہ شوا اور بدے سر رد کرے دا شرک فی الربوبیت، بیان کرے دا توحید الربوبیت. ولے خلق دی ای بربوبیت کے اللہ سر شریکان جو کری. دا مخ کے زمانہ کی نو الا اقل قلیل راضی ہوئی. دا سے خلق کے اللہ سر ربوبیت کی شریک جو کری دا نو. صرف چرتا خلق ہو لگا تہران وغیرہ فلسفوں والا یونان والا اس وغیرہ سے خلق رال چاہیے اللہ سر ربوبیت کی شریک جوڑی. نظام چلو نظام سب چلے. مشرکین نے تپوس کے دو میں یدبر اللہ مرام اغیر اللہ دل تپوس کے نظام سب چلی وہ قطب سے بھی چلے گا. قطب ہی چلے سلور غوثان یا یہ چلے نو قواری وہ سر پارٹی دا اسمبلی دا صوبائی اسمبلی اور قومی اسمبلی پکال کی دی اور گئے کی چرتے اجلاس کی پتہ نہیں لگی اسکاری نا دا پخاص صفت اللہ مجددی لکلو چې دا د ارواح د عالم د تدبیر د پاره یو جرګی چرته پکال کې او د نبی صلی الله علیه وسلم ته تشریف راوړي. هغه ندی بادشاہ جوړ کړو. دا د الله سره په ربوبیت کې شرک کوي. څه دلیل است؟ دلیل نشته. حدیث کې چرته نشته. مرفوع حدیث، موقوف حدیث، مقطوع حدیث. صرف تاریخ د ابن عساکر کی لکلی چودہ صوفیاء و مسلک دی جدا قطب دے دا غوث دا فلان دا. ارے تصوف نہ پیدا شول رد اللہ سرا شرک فی الربوبیت. مشرکان نے تپوس کے دا کہ اللہ تعالیٰ نر آخی جنسوک بیراولی من الہوں غیر اللہ یاتیکم بے ای غلی شول. دل تپوس کے دے چدا انور پدی ملتان چاہ خوش کرے ولی گرمی نالتا داوی شمس تبریز بابا دا غم یو ملنگ والتا شمس تبریز اگر دمو یہ رسناک خوراکیو چا غوحولا یو قصاب یو گھڑی والا ہو کنا کباب والا اگر نروا تولا مزر انور تیرا کچھ شاہ لیکن عربوں کے لڑشد زیدہ نو زیادہ گرمی نالتا کشار آگے راکتا کرے دوم دروغ ہوئی. دارنگے شمس تبریز دا ملتان چلے کر دا مصنعی شرع کی مولانا تانویلی کلی دا شمس تبریز آغا خانی شیعو دا کافرو آغا خانی اسماعیلی دی اغلد عالم اختیار رکھے 10 ظالمان ان الشرک لظلم عظیم. نو دیو لگے دا اللہ سرے پر تدبیر کی بربوبیت کی شرک شروع ملنگان صوفیاء اور توئی. اللہ صدر ابتداء اخبل کتاب پیچھے وہ ماں پی جنے کہ رب العالمین سو الرحمن الرحیم
دابل دلیل اخیر دعوی دا الحمدللہ دا پارا آیت کے عنوان دے ذکر دو صفاتوں علی سبیل الاستدلال مخی بنا تفکرنے چی والرحمن ادب کو بیان عدم استقلال غائی دا مستقل صفتون دی مستقل دلیلون دی دریس تفسیر مخی بسم اللہ پر تفسیر کی تیر سے الرحمن الرحیم صرف دلتے سوال دارے چلا ٹھیک دا بسم اللہ کی تیر شو بیا سورہ فاتحہ کی بیا سے دراؤ دیکھ سفید دا مکرر آیتنا قرآن کریم کی شتر دیشتا لفظی تکرار کو کی وہ معنوی تکرار نے دا مقصد فیدہ و بکی خام خواہی ذریب بارہ کی مفسرین یو نقطدائی بسم اللہ کی الرحمن رحیم ذکر کرو علت دا پارد استعانت مدد والے غاڑو دکا جت رحمان و رحیم رحمان رحیم مدد گئی دد الحمدللہ اللہ رحمت والے کو رحمت مختص وللہ پر مختص ذکر جی رحمان و رحیم ذکر دعوے جدا جدا شو نو خیر کہ دلیل مقرر شي مطلب جدا جدا شو امام بخاری یو حدیث مقرر کل یو باب د پارن کل بل باب د پارا کل بل باب مسئلے کی جدا جدا روڑی اور حدیث یہ اور حال دار دے تکرار نہیں لگی پاسل کی او ماں کوشش کرے جزخ پل کتاب کے مقرر حدیث ران نہ ہونا اور حال دار جی خلق ہوئی دیر شی مقرر نہ ہوئی مقرر نہیں مقصدون جدائی جدائی سندون جدائی مثلا ندایا و فیضا بلدایا وہم دفقی رب العالمین کے ذکر فچ اللہ خالق و مالک نے تول نعمتون دایا اختیار کی سوال پیداش زا نعمتون زان سریخی ہو کچالے ورکی اچھی ورکی نسنگے ورکی الرحمن کی شان دا نعمتون ورکی عام ہم ورکی عام خلق لرا خاص ہم ورکی خاص خلق لرا رب دے کوئی اختیار دور کولو آغسر دے المعطی ورکون کے ذات لا مانع لما تے ولا معطی لما منع نورم پیدے نکتے بری کشتا نتام دلیش بری چی رحمان دے عام نعمتون داغ پہ اختیار کی ورکی خاص نعمتون ماغو ورکی اسے مرکی قیامت کی بے ورکی نمت حج کے تعریف کے نداغ چاکو چی نعمتون درکڑی کر اسوک دے اللہ نا الحمدللہ صفتون دولوحیت صرف داغش داغ بور خاص مالک یوم الدین دابن صفت دے دا اللہ اور طریقے سے شو مانے درین دلیل دا پار دا الحمدللہ طریقہ دے استدلال ادارہ واقدار دا جزا و دا سزا ورکولو صرف یو اللہ دے دا سے واقدار نہیں چیزا بچہ وس پکی نہیں چلی حس وس نہیں چلی دا دلیل بڑے بانے سے صفات دا علویت پر اللہ درخواست دی کنا صفات پر صرف آغل رکھا ہے اختیار آغل سر دے بل سوکتا لے انعام نشی در کولے چیزا بلچہ صفتو نکے مخی سر دا صفت مناسبت دار ہے آیتونو کے انتر نئے ارتباط دی کا ارتباط دارے پتے دے کہ مخی نمعلوم ہے کہ اللہ تعالی رحمتونا نعمتونا عام دی سوک دائنے نہ محروم کئی سوال پیدا شوا ہم بس ٹھیک دا نعمتون بخرو اس کو استعمالو بے خپ آزاد ہے فرس کا بس حساب کتاب میں مانا یویش پتہ نہ جواب کئی چھ نعمتون کو خرے اس کا اختیار مند درکئی خم مالک یوم الدین جزاتم تیار شے ورے بدلی تو تیار شے
آزادی سر استعمال مکو دے اور وقت انتظار ہو گئے پاروز کے اللہ جزا اور کی دے استعمال دنے متنو چھا دانے متنو سنگ استعمال کری چا سنگا جزا اور سزا ہوئی داغے انتظار بکا مینس کے بگیوان دفع گئی کسو کوئی نہ زما سغم نشتا زما پیر سے اجتماع بخلاصی شفائے قہری اشتم بخلاصی اللہ غیر درد دپار مالک اختیار مند کو صرف اغرے تاسو شفاعت قہری نشی کو لے دو میرے مسات ہے تشریح دو مالک ان دا ملک نہ محفوظ دے ملک ان زیر زمین راضی ملک دا اللہ پر صفت کسی تو دا اللہ صفت گوئے دا مخلوق صفت نہ دا بیا صفت مشترک کرے بے زائد ایمان علی کی المتصرف فی الاعیان المملوکت کیف یشاء واقدار کو آیان مملوکوں کی جس رنگا واڑی واقدار متصرف تا مالک ہوئی پتی مانا والے ملک دے انسان نشی راز دے پل ملکیت کے فیشا سر ملکیت نشی کو لگا فرائے بغوی معالم تنزیل تفسیر دے آئی کی لکھی مالک ملک سے دوئی مالک القادر علی اختراع الاعیان من العدم الى الوجود اغذات سے آیان زوات تا عدم وجود تراولی تو مالکیت بیا خلق تبو تو پیدائش دے اولا معنی کی عموم دے تو بے ضائی پائے گی اور ظاہر دے کہ متصرف معنی ہو کو کیف ایشا اور قادر معنی نو مالک علی الاطلاق پاللہ پر خاص دیو جنو قرطبی نے طریقے لی مالک علی الاطلاق بغیر ذالانہ بل چالہ نے استعمالی بل چالے سے استعمال ہے اسے تخصیص بکائے مالک دو کور مالک دو غویو مالک دو پلان کیو ہم مخلوق تم مالک ویلی کی سمانا چاہ تصرف اختیار پپل مملوک کی چلی گا لیکن بمشیت اللہ فلا مشیت نشی چلو لے دیتا من وجہ ملکیت ہوئی ذکر اصل مجازی ملکیت آیاتنا دا اثبات الملک للہ تصرف للہ اگر اصول کے مخ کی منگیلو فرد دا شرک تصرف کی اور پائی کو اسرا آیاتونو چپائے کی دغت تصرف چرے دا اس خلق کرے غیر اللہ بل سوگدان شکولے یوم الدین یوم قرآن کریم کے اکثر یوم الدین یوم راضی پمانا درواز دا قیامت کلا سر دین لفظ کے لیے دین یوم الدین کلا حساب کلا آخر کلا قیامت کلا مطلق روڑی خدای کریم معلومی چی یوم القیامت مراد کلا دا قیامت علامات تا مضاف کری یوم ینفخ فی الصور پہلے تا مضاف دا یوم استعمالی ہاں یوم کلا دا دنیا رول کم ویلی کی تخصیص اکڑی پائے پورے یوم سبتہم یوم الفرقان یوم حنین وہ یوم پر عرف کسی تو ہوئی اور شرع کی مصد ہوئی دا طلوع دا فجرنا تر غروب دنوار پورے دیر پر شریعت کی یوم ہوئی عرف کی دی طلوع الفجر نوی سار وقتی نہ را پاسی طلوع شمس یادی ہے نہ چھ سبا روخی جی تر ماہاں دیت یوم میں لکے دا عرفان کل کل یوم پماند مطلق مقدار راضی زمانے راضی مقدار نہیں معلوم اللہ تمالیم یہاں آیت کی چین ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام اللہ دا عالم شپگ روزے کی پیدا کرے